اداڪاري پيو ڪري. منهنجو جملو ياد رکو، جيڪو چوي ٿو ماني کارايو مون کي، ان کي ماني ضرور کارايو. توهان دل چيري ڪونه ڏٺي آهي. هي جو پيٽ ڀريل هوندو ماني ڪيئن کائيندو؟ سوچيو، پئسن جي طلب هر ڪو ڪري سگهي ٿو، ماني جي صدا اهو هڻندو جنهن کي واقعتن ضرورت هجي. کارايو ان کي ماني جيڪا گهر ۾ موجود آهي. ۽ اهو به نه ڏسو ته ڪير آهي، مسلمان هجي، غير مسلم هجي، ڪير به هجي. الله تعاليٰ ٻي جڳهه تي فرمايو ته جهنمي جيڪي ويندا انهن جا ٻه وڏا گناهه رب العالمين کي لڳن، انه ڪان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين. الله تعاليٰ فرمايو جهنم ۾ ڇو ويا؟ رب وڏو جيڪو عظيم آهي تن تن جو ايمان ڪونه هو، معنيٰ مشرڪ هئا. ٻي ڳالهه، مسڪين کي کاڌي کارائڻ جي ترغيب ڪونه ڏيندا هئا. بسم الله الرحمن الرحيم. ڪل نفس بما ڪسبت رهينه الا اصحاب اليمين في جنات يتساءلون عن المجرمين ما سلڪڪم في سقر قالوا لم نڪ من المصلين ولم نڪ نطعم المسڪين وڪنا نخوض مع الخائضين وڪنا نڪذب بيوم الدين حتي اتانا اليقين فما تنفعهم شفاعة الشافعين. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. توهان جي سامهون هينئر الله تعالي جي پاڪ ڪلام قرآن مجيد مان قرآن مجيد جي 74 نمبر سورت سورة المدثر ۽ ان جي آخري رڪوع جون ڪجهه آيتون تلاوت ڪيون ويون. انهن آيتن ۾ الله تعالي نيڪ عمل جي اهميت به بيان ڪئي آهي ۽ گڏوگڏ رب اسان کي ٻڌايو آهي ته ڪهڙا عمل آهن جيڪي انسان کي جهنم ۾ پهچائين ٿا. الله جو پورو ڪلام سراسر هدايت آهي. هر مسلمان کي گهرجي ان کي پڙهي، غور ڪري ۽ ان مطابق پنهنجو عقيدو ۽ عمل بڻائي. الله تعاليٰ فرمائي ٿو ڪل نفس بما ڪسبت رهينه، فرمائي هر نفس، هر جان پنهنجي ڪمائي پنهنجي عملن جي بدلي گروي آهي. قرآن اهي لفظ تمام اهم استعمال ڪيا آهن. جيڪڏهن ڪو ماڻهو سمجهڻ چاهي، دنيا ۾ جڏهن توهان ڪنهن ماڻهو کان قرض کڻندا آهيو يا ڪنهن شيء اوڌر وٺندا آهيو، توهان وٽ ادائگي جي لاء پئسا ڪونهي. بعض اوقات ڇا ٿيندو آهي، توهان پنهنجي قيمتي شيء ان ماڻهو وٽ گروي رکندا آهيو ته جڏهن به آئون پئسا توکي ادا ڪندس ته اها گروي شيء توکان موٽائي وٺندس. بالفرض جيڪڏهن قرض کڻڻ وارو قرض ادا نٿو ڪري ته ان کي پنهنجي گروي رکيل شيء به ڪونه ملندي. جڏهن تون قرض ادا ڪرين ڪونه ٿو ته سئين سڌي ڳالهه آهي تو جيڪا شيء گروي رکي آهي اها توکي ڪيئن ملندي؟ الله تعاليٰ هتي وڏي سمجهاڻي ڏني ته هر انسان به گروي آهي پر ڇا جي بدلي؟ پنهنجي عملن جي بدلي. عمل توهان نيڪ ڪيا، توهان جي گروي ختم ٿي ويندي، ڇٽي ويندي. پر جيڪڏهن توهان نيڪ عمل نه ڪيا ته توهان ڇٽي ڪونه سگهندا. ۽ اتي الله تعالي ڪنهن جي به تخصيص ڪونه ڪئي آهي. رب هتي ائين ڪونه فرمايو ته فلاڻو ماڻهو يا فلاڻا جيڪي ماڻهو آهن اهي عمل نه ڪن تڏهن به ڇٽي ويندا. الله تعاليٰ ائين ڪونه فرمايو، بلڪه قرآن ۾ پنهنجي پيغمبرن کي به حڪم ڏنائين، واعملوا صالحا، اي منهنجا رسولو توهان کي به نيڪ عمل ڪرڻا آهن. وئي سوچيو ته الله جا نبي جيڪي آهن انهن کي به ڇوٽ مليل ڪونهي، انهن کي به نيڪ عمل ڪرڻا آهن. حتيٰ ڪه الله جي آخري ۽ پياري پيغمبر محمد الرسول الله صلي الله عليه وسلم جن هڪ دفعي پنهنجي خاندان کي سڏيو، پر ان ۾ پنهنجي سڀ کان پياري نياڻي، سندن چار نياڻيون هيون، زينب، رقيه، ام ڪلثوم ۽ فاطمه رضي الله عنهن، پر سڀني نياڻين ۾ پياري نياڻي هئي سيده فاطمه رضي الله عنها، جنهن جي باري ۾ پاڻ سڳورا فرمائن ٿا ته هو جنتي عورتن جي سردار آهي. جڏهن سيده فاطمه رضي الله عنها ايندي هئي، پاڻ پنهنجي جاء تان اٿي بيهندا هئا، پيشاني کي چمندا هئا ۽ پنهنجي جاء تي ويهاريندا هئا. ايتري محبت، پر پنهنجي ان پياري نياڻي کي به سڏي چون ٿا، يا فاطمة بنت محمد سليني ما شئت من مالي لا اغني عنڪ من الله شيئا. حديث بخاري ۽ مسلم جي، پر گهڻو ڪري توهان عام مولوي حضرات کان اها حديث ڪونه ٻڌي هوندي. عجيب ڳالهه آهي، جنهن حديث جو درجو قرآن کان پوء آهي، متفق عليه، ۽ اها حديث مولوي حضرات بيان نه ڪن اسٽيج تي، ڪڇ تو هي جس ڪي پرده داري هي، ڪا ته ڳالهه آهي جو حديث بيان نٿا ڪن. ان جي ڪري جو عام مولوين ماڻهن کي وڏا آسرا ڏنا آهن. فلاڻو بزرگ، فلاڻو ولي، فلاڻو امام اسان کي قيامت ڏينهن ڇڏائي وٺندو، جنت ۾ وٺي ويندو. جيڪي ماڻهو اهڙن باطل عقائد جا داعي هجن، اهي اهڙيون حديثون ڪيئن ٻڌائيندا؟ دڪان بند ٿي ويندا، ڪاروبار کي ڌڪ لڳندو. حالانڪ الله جي پياري پيغمبر جو فرمان آهي، پاڻ فرمائن ٿا، يا فاطمة بنت محمد سليني ما شئت من مالي لا اغني عنڪ من الله شيئا۔ اي فاطمه، محمد صلي الله عليه وسلم جي نياڻي، جيڪي ڪجهه توکي منهنجي مال مان گهرڻو آهي مون کان گهري وٺ، قيامت ڏينهن الله وٽ آئون توکي ڪجهه به ڪم نه ايندس. ويهي سوچيو، ڇا الله جو نبي نعوذ بالله ڪوڙ ڳالهائي سگهي ٿو؟ غلط بياني ڪري سگهي ٿو؟ هاڻي جڏهن پنهنجي زبان مبارڪ سان چون پيا ته آئون توکي ڪجهه به ڪم ڪونه ايندس، ڪيڏو اهم فرمان آهي الله جي رسول جو. ها، احاديث مان ثابت آهي پاڻ پنهنجي امت جي گناهگارن جي لاء شفاعت ڪندا. اسان جو ايمان آهي، پر شفاعت تڏهن ڪندا جڏهن الله اجازت ڏيندو. من ذا الذي يشفع عنده الا باذنه، ڪير آهي جيڪو ان وٽ سفارش ڪري ان جي اجازت کان سواء؟ رب اجازت ڏيندو تڏهن سفارش ڪندو. ڪنهن کي ڳالهائڻ جو اختيار نه ملندو جيستائين رب اجازت نه ڏي. الله اڪبر! هي عظيم حديث اسان کي ٻڌائي ٿي ته اسلام ۾ سراسر نيڪ عملن جي اهميت آهي. اهو ئي سبب آهي جو پيغمبر جو پٽ، ۽ پيغمبر به جهڙو تهڙو ڪو عام نه، پيغمبر ته نعوذ بالله ڪو عام ٿي به نٿو سگهي، سڀ خاص آهن، سڀ عظيم آهن، پر اهو پيغمبر جنهن 950 سال الله جي دين جي تبليغ ڪئي. پيغمبر سڀ عظيم هوندا آهن، پر نوح عليه السلام جي خصوصيت جو 950 سال الله جي دين جي تبليغ ڪيائين، اهڙي تبليغ ڪنهن ٻئي پيغمبر ڪونه ڪئي آهي. پر الله جي قدرت، هدايت پيغمبر جي هٿ ۾ ڪونهي. زال مسلمان ڪونه ٿي، پٽ مسلمان ڪونه ٿيو. الله جو عذاب آيو، پٽ اکين جي آڏو غرق ٿئي پيو، رب کي درخواست ڪري ٿو، اي منهنجا رب، هي منهنجو پٽ منهنجي اهل منجهان آهي، تون بادشاهن جو بادشاهه آهين، يا الله ان کي بچاء. پر رب العالمين ڇا جواب ڏنو؟ سوره هود ڪڏهن ترجمي سان پڙهو. الله تعالي فرمائي ٿو، يا نوح انه ليس من اهلڪ انه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم اني اعظك ان تڪون من الجاهلين. الله اڪبر! يا منهنجو پروردگار ۽ ان جي طاقت. اي نوح! هي تنهنجو پٽ تنهنجي اهل منجهان ڪونهي. تنهنجي زال مان توکي ڄائو آهي، پر تنهنجي اهل منجهان ڪونهي. مون کان اهڙا سوال نه ڪر جنهن جو توکي علم نه آهي. آئون توکي نصيحت ڪريان ٿو ڪٿي جاهلن منجهان نه ٿي وڃ. الله اڪبر. پيغمبر فورن استغفار ڪري ٿو. نبي جو پٽ جيڪڏهن بي عمل آهي جنت ۾ نٿو وڃي ته آئون ۽ توهان اسان جي ڇا حيثيت آهي؟ عمل نه ڪريون ۽ صرف تمنائن تي گذارو هجي، اها وڏي جهالت ۽ بي وقوفي آهي. الله تعاليٰ اڳتي فرمايو الا اصحاب اليمين، مگر جيڪي ساڄي طرف وارا آهن اهي جنت ۾ ويندا. شريعت ۾ دين اسلام ۾ توهان کي اها ڳالهه ملندي ته ساڄي طرف جي تعريف ڪئي وئي آهي. کاٻي طرف کي عام طور تي پسنديده قرار ڪونه ڏنو ويو آهي. جيڪڏهن ڪا شيء ڏي ساڄي هٿ سان، وٺي ساڄي هٿ سان، پر جڏهن طهارت ڪري کاٻي هٿ سان، نڪ صاف ڪري کاٻي هٿ سان۔ مسجد ۾ صف ۾ بيهون ٿا، پهرين صف جي وڏي فضيلت آ، پر الله جي نبي فرمايو جيڪي ساڄي طرف بيهن ٿا انهن تي الله جا ملائڪ پنهنجون رحمتون موڪلين ٿا۔ آئي ماڻهو نماز ۾ مسجد ۾ پهرين صف ۾، پر ساڄي طرف وارن جو مرتبو مٿي آ، ملائڪ رحمتون موڪلين ٿا ۽ قيامت جي ڏينهن به جيڪي جنتي هوندا تن کي عمل نامو سڄي هٿ ۾ ملندو، جهنمي هوندا تن کي عمل نامو کٻي هٿ ۾ ملندو۔ ساڄي طرف وارا جنت ڏانهن ويندا، کاٻي طرف وارا جهنم ڏانهن ويندا. ۽ اها اصطلاح دنيا ۾ به استعمال ٿئي ٿي. جيڪي مذهب پسند ماڻهو آهن تن کي چوندا آهن رائٽسٽ، دائين بازو ڪي، ساڄي هٿ وارا، ساڄي پاسي وارا. جيڪي بي دين لڏو هئا ان کي چوندا آهن ليفٽسٽ، بائين بازو ڪي، بي دين لڏو. ته ساڄي طرف جي اسلام تعريف ڪئي آهي. الله تعاليٰ فرمائي ٿو مگر جيڪي ساڄي طرف وارا آهن في جنات، اهي باغن ۾ داخل ٿيندا. عربي ۾ باغ کي جنتن به چيو ويو آهي، جي واحد جو صيغو آهي. ڇا جي ڪري؟ جو ان جا وڻ، ان جون نعمتون ڍڪي ڇڏين ٿيون. جن کي پاڻ جن چوندا آهيون ڇو ته پاڻ کي نظر ڪونه ٿو اچي. هتي جنت جي اندر وڻ جيڪي آهن سي ان کي ڍڪي ڇڏيندا. الله تعاليٰ فرمائي ٿو اهي باغن ۾ داخل ٿيندا ۽ جڏهن جنت ۾ پهچي ويندا يتساءلون، باب تفاعل آهي عربي زبان جي اندر، جڏهن باب تفاعل ايندو آهي ته ٻئي فاعل هوندا آهن، هڪڙو هڪڙي کان پڇي پيو، ٻيو وري جواب ڏي پيو. باب مفاعلات جي اندر گهڻو ڪري هڪڙو فاعل هوندو آهي، ٻيو مفعول هوندو آهي، پر تفاعل ۾ ٻئي فاعل هوندا آهن. هتي باب تفاعل آهي، هي ته سائلون هڪ ٻئي کان پڇندا. هاڻي هتي انتهائي اهم نقطو آهي، جنت ۽ جهنم ته هڪ ٻئي کان پري هوندا، قريب ته ڪونه هوندا. ڪٿي جنت ڪٿي جهنم. الله تعاليٰ فرمايو آهي نه ته جيڪي جنتي آهن اهي جهنم جو معنيٰ ڀڻڪ جيڪو بلڪل هلڪو آواز به ڪونه ٻڌندا، حسيسها، اهو به ڪونه ٻڌندا. الله انهن کي پري رکندو، جهنم کان ان عذاب کان پري رکندو، آواز ڪونه ٻڌندا. پر هتي الله جي طرفان اهتمام ڪيو ويندو، ڇو ته هر شيء تي قادر ته الله آهي نه. ڪهڙو اهتمام ڪيو ويندو؟ جو جنتي ۽ جهنمي هڪ ٻئي سان ڳالهائيندا، حالانڪه جهنم به دور آهي، جنت به ان کان دور آهي. ڇو ڳالهائيندا؟ جهنمين کي جتي جهنم ۾ جسماني سزائون ملنديون، اتي انهن کي مينٽل ٽارچر به ڪيو ويندو، ذهني سزائون به ملنديون. ۽ توهان کي خبر آهي ته مينٽل ٽارچر بعض اوقات فزيڪل ٽارچر کان وڌيڪ ڏکيو هوندو آهي، جسماني مار کان وڌيڪ ذهني مار هوندي آهي. ذهن تي جيڪي اثر ٿيندا آهن ان جو علاج به ڏکيو آهي. جسماني بيماري جو علاج عام طور تي آسان آهي، جيڪي ذهني بيمار هوندا آهن تن جا علاج سالن تائين هلندا آهن، بلڪه سڄي عمر هلندا آهن. تنهن جي ڪري عذاب جسماني به ٿيندو، ذهني به ڪيو ويندو. ملائڪ لعنت به ڪندا، مهڻا به ڏيندا، ذليل به ڪندا، بڇڙو به ڪندا، تان ته ان کي خبر پوي ته مون کي چڱا ڪم دنيا ۾ ڪونه ڪيا هئا جو اڄ اهي مون کي سزائون ملن پيون. هاڻي هي ان کي مينٽل ٽارچر پيو ڪيو وڃي. عن المجرمين، جنتي سوال ڪندا مجرم کان، مجرمين کان. الله هتي جهنمين کي ڏوهاري چيو آهي. مجرم، مجرم معنيٰ اهو جيڪو جرم جو ارتڪاب ڪري. هي دنيا ۾ جرم جو ارتڪاب ڪري چڪا آهن، مجرم آهن. تنهن جي ڪري لفظ استعمال ٿيو عن المجرمين، جيڪي مجرمين آهن تن کان جنتي سوال ڪندا. پهريون اهم سوال، ما سلڪڪم في سقر، اي جهنميو توهان کي هن ڀڙڪندڙ باهه جي اندر ڪهڙي شيء داخل ڪيو، ڪهڙن عملن جي ڪري توهين پهتا آهيو؟ الله جو اسان تي احسان ٿيو، رب العالمين اسان کي بچائي ورتو، اسين جنت ۾ آهيون، پر ٻڌڻ چاهيون ٿا توهان ڪهڙا ڪم ڪيا آهن جو جهنم ۾ پهتا آهيو؟ الله اسان کي ته بچائي ورتو، پر هاڻي پنهنجي عملن جو تعارف ته ڪرايو، ڪهڙا توهان عمل ڪيا؟ الله تعاليٰ فرمائي ٿو، پهريون سبب ٻڌائيندا جهنم ۾ وڃڻ جو. اهو هر مسلمان کي ذهن ۾ هئڻ گهرجي. اها ڏند ڪٿا ڪونهي، ڪهاڻي ڪونهي، ڪي پير جي ملفوظات ڪونهي، ڪي شاعر جي شاعري ڪونهي، اها الله جو ڪلام آهي. الله تعاليٰ فرمائي ٿو، قالوا لم نڪو من المصلين، جهنمي چوندا اسين نمازي نه هئاسون، نماز جي ادائگي ڪونه ڪندا هئاسون. اڄ ويهي فيصلو پاڻ ڪريون، نماز جي ادائگي مان مراد ڇا آهي؟ چار وقت پڙهون، فجر تي ستا پيا آهيون، ادائگي ٿي وئي. دنيا ۾ به توهان کي جيڪڏهن ڪي ماڻهو کي پنج شيون ادا ڪرڻيون آهن، چار ادا ڪريو، هڪڙي ادا نه ڪريو، توهان مڪمل ادائگي ڪونه ڪئي. توهان تي پنج شيون گهري ٿو، توهان ان کي ڏيو ٿا چار شيون، پنجين شيء ڪونه ٿا ڏيو، توهان مڪمل ادائگي ڪئي ڪونه ڪئي. ته رب گهڻا وقت نماز فرض ڪئي آ؟ پنج وقت. ڪنهن توکي اجازت ڏني آ ته تون چار وقت پڙھ، پنجين تي لڳاتار غائب؟ هڪ ته انسان ڪڏهن اوچتو ڪنهن سبب جي ڪري فجر تي نه پهچي، ممڪن آهي وڏي کان وڏو نيڪ انسان ٿي سگهي ٿو. صحيح بخاري جي روايت، پاڻ سفر ۾ آهن، سفر ۾ گهڻو ڪري ٿڪاوٽ ٿيندي آهي، ننڊ گهڻي ايندي آهي. پاڻ سيدنا بلال کي چون ٿا، بلال اسين سمهي ٿا پئون، توکي ڊيوٽي ڪرڻي آهي، فجر تي تون اٿاريندين. ڏسو الله جي رسول کي نماز جي ڳڻتي، پاڻ کي ڳڻتي آهي ته فلائيٽ نڪري نه وڃي، خبر پوي ته هوائي جهاز جي فلائيٽ جو ٽائيم 5 بجي آهي، بدين منجهان پاڻ 12 بجي رات جو نڪري ٿا وڃون، 5 ڪلاڪ اڳ ۾ دنيا جي لاء فلائيٽ مس نه ٿي وڃي. وئي سوچيو دنيا جي لاء پاڻ جي طلب ڪيتري آهي. اڙي بابا ايڏي تڪڙ، سائين متان فلائيٽ نڪري نه وڃي، متان دير نه ٿي وڃي. دنيا جي ڪمن جي لاء 5 ڪلاڪ اڳ ۾ گهران نڪرين ٿو، پر تنهنجي سڄي دنيا فجر نماز جي 2 رڪعتن جو مقابلو نٿي ڪري سگهي. رڪعت الفجر خير من الدنيا وما فيها، الله جي نبي فرمايو فجر نماز جون 2 رڪعتون دنيا ۽ دنيا جي اندر جيڪي ڪجهه آهي تن کان ڀليون آهن. وئي سوچ تون ڪيڏو ثواب وڃائين پيو، ڪيترو ثواب تون وڃائين پيو. فجر نماز همرا آئي، رسول الله صلي الله عليه وسلم بلال رضي الله ڊيوٽي لڳائي. الله جي قدرت، الله کي نمونو هڪڙو پيش ڪرڻو هو نه، پيغمبر جي زندگي اسان جي لاء نمونو آهي، رهنمائي جو ذريعو آهي. سيدنا بلال اوجاڳو ڪندو رهيو، ڪندو رهيو، جڏهن فجر جو ٽائيم ٿيڻ وارو هو اک لڳي وئي، سمهي پيا سڀ جا سڀ. جڏهن سج مٿي آيو، انهي گرمي جي ڪري، اس جي ڪري، ڪاڙهي جي ڪري سيدنا عمر بن خطاب پهريون اٿيو، رڙ ڪئي. ڇو رڙ ڪيائين؟ نماز وڃڻ ڪا معمولي ڳالهه ڪونهي، هي پاڻ معمولي سمجهيو آهي، اهو وڏو نقصان آهي. صحابه بيچين ٿي ويا، نماز وئي هلي. الله اڪبر، پاڻ سڳورا اٿيا، صحابه سڀ اٿيا، سج ته مٿي اچي ويو. انا لله و انا اليه راجعون، نماز وئي هلي. انهن ماڻهن کي نقصان محسوس ٿيندو ته دين جو نقصان نه ٿئي. دنيا ڪجهه به ڪونهي، خسيس آهي، ڪا به ان جي معنيٰ اهميت دين ۽ عبادت جي مقابلي ۾ ڪونهي. جي هاڻي ٻڌايم، پوري توهان جي دنيا 2 رڪعتن جو مقابلو نٿي ڪري سگهي. پاڻ جڏهن اٿيا، پاڻ پهرين صحابه کي چون ٿا ته هتان هلو اڳتي، هن جاء تي شيطان موجود آهي، جي پاڻ کي غفلت جو شڪار ڪيو آهي. اڳتي ويا، بلال کي چوندا اذان ڏي. جتان علماء استدلال ڪيو، جماعت وڃي چڪي آهي، نماز وڃي چڪي آهي، وري به اذان ڏياري وئي. ۽ پيغمبر سنتون ڪونه پڙهيون، سنتون سڀني پڙهيون. هي فجر جون سنتون ان کي معمولي ڪونهن، سڀني سنتون پڙهيون. ان کان پوء فرض نماز ادا ڪئي وئي با جماعت. هڪڙو واقعو، اسان جا ڪيترا دوست فجر نماز اچن ئي ڪونه، مسجدون ويران پيون آهن. پوء الله جا عذاب ايندا ڪونه؟ هلو سعودي عرب جي اندر انهن جي اندر پنهنجون ڪمزوريون آهن، ليڪن وري نماز جي معاملي ۾ پابندي ته ڏسو، مسجدن ۾ جڳهه نٿي ملي. حتيٰ ڪه توهان جي پاڪستان جي ڪراچي جهڙي شهر جي اندر مسجدون ڀريون پيون آهن، اسان وٽ 10 ماڻهو، 5 ماڻهو، 4 ماڻهو بيٺا آهن. بعض اوقات پيش امام ئي ڪونه اچي، مسجدن جا پيش امام ئي فجر نماز پڙهائڻ ڪونه اچن. هي اسان جي حالت آهي. وئي سوچيو، سيدنا عبدالله بن عمر جو قول توهان کي ٻڌائيندو هلان. چوي ٿو اسين الله جي نبي جي زماني ۾ 2 نمازن تي جماعتن کي چيڪ ڪندا هئاسون، عشاء جي نماز ۽ فجر جي نماز. جڏهن ڏسندا هئاسون ته ڪو ماڻهو انهن نمازن تي ناهي پهتو، لقد اسانا به الظن، اسين ان جي باري ۾ بدگمان ٿي ويندا هئاسون ته شايد منافق ٿي چڪو آهي، شايد منافق ٿي چڪو آهي، ڇو ته انهن نمازن تي منافق مسجد ۾ ڪونه هوندا هئا، فجر تي عشاء تي، ڇو ته منافق دنيا کي ڏيکارڻ چاهيندو آهي. هاڻي فجر تي ڪير ڏسندو؟ سڄي دنيا ستي پئي آهي. هن کي ته پنهنجي شوبازي ڪرڻي آهي نه، رياڪاري ڪرڻي آهي، ماڻهن کي ڏيکاريان نمازي آهيان. ڏسندو ڪير؟ بازاريون بند آهن، تنهن جي ڪري ايندو ئي ڪونه، الله توفيق ئي ڪونه ڏيندو. ته فجر نماز کي ترڪ ڪرڻ لڳاتار به گناهه ڪبير آهي، گناهه ڪبير آهي، ياد رکي ڇڏيو. پر جيڪڏهن ڪو ماڻهو نماز پڙهي ئي ڪونه ٿو، ان جو اسلام سان تعلق ئي ڪونهي. تنهن جي ڪري الله جي نبي فرمايو ته بين العبد و بين الڪفر ترڪ الصلاة، ٻانهي جي وچ ۾ ۽ ڪفر جي وچ ۾ جيڪڏهن فرق آهي ته نماز ڇڏڻ جو آهي. ڇڏي ڏنائين، اسلام مان ويو هليو، اسلام منجهان ويو هليو. بلڪه بعض اوقات صحابه ته ايڏا سخت هئا، جيڪڏهن ڪو ماڻهو جماعت کي ڇڏي نڪري ويو هليو، چوندا منافق ته ڪونه ٿي ويو. ايتري قدر سخت هئا ان معاملي ۾. سيدنا عبدالله بن مسعود به چوي ٿو ته ان زماني ۾ نماز معنيٰ مسجد کان پري اهو ئي رهندو هو جيڪو پڌرو منافق هوندو هو، معلوم النفاق، اهو مسجد کان پري رهندو هو. هي قرآن چئي ٿو پهريون سبب آهي جهنم ۾ وڃڻ جو. وئي پاڻ سوچيو، هڪڙو وقت معاف ڪونهي، جيستائين نڙي ۾ ساهه آهي نه، نڙگهٽ تائين به ساهه پهچي ٿو، پر هوش آهي نماز پڙهڻي آهي. ها جڏهن سڪرات ۾ هليو وين، هاڻي خبر ئي توکي دنيا جي ڪونهي، پوء تو تان ساقط ٿي ويو فرض. پر جيڪڏهن ڪو عارضي طور تي بيهوش ٿئي ٿو نه، هوش ۾ آيو، نمازون سڀ پڙهڻيون آهن، نمازون سڀ پڙهڻيون آهن جيڪي بيهوشي جي حالت ۾ ڇڏيائين. پر جيڪڏهن آخري موت واري بيهوشي آهي، هاڻي دنيا ۾ ته ايندو ڪونه، پوء ان تان نماز ساقط ٿيو وڃي. پر جيڪڏهن هوش آهي، ڀلي تون بستري داخل آهين، ٻانهن به چوري ڪونه ٿو سگهين، ٽنگ به چوري ڪونه ٿو سگهين، نماز توکي پڙهڻي آهي. بعض جاهل ملن وري فتوائون ڏئي ڇڏيون ته سائين پيشاب رڪجي نٿو، نماز نه پڙهي. 1994 95 جي ڳالهه آهي، موتي مسجد ۾ الحمدلله لڳاتار آئون نماز پڙهائيندو هوس. گهران نڪتو آهيان وچي نماز پڙهائڻ جي لاء، حنفيه مسجد جيڪا بريلوي حضرات جي مسجد آهي، ان جي سامهون لنگهان پيو. بدين جو هڪڙو وڏو واپاري، ميمڻ برادري سان تعلق هو، گذاري چڪو، ان تي اڌ رنگ جو شديد حملو ٿيو هو ۽ اڌ رنگ جي حملي جي ڪري ان ويچاري جو پيشاب ڪنٽرول نه پئي ٿيو، حالانڪه بريلوي هو. پر خبر ان کي دماغ ۾ ڪهڙي ڳالهه آئي، هن پري کان مون کي دانهن ڪئي، ڊاڪٽر صاحب! سائين هڪڙو مسئلو توهان کان پڇڻو آهي. آئون ويس، مون کي چيس توهان کي خبر آهي ته مون تي فالج جو حملو ٿيو آهي، پيشاب ڪونه ٿو رڪجي. مولوين کان پڇيم، انهن چيو ته بابا نماز لاء پاڪائي شرط آهي، هاڻي توکي نماز ڪونهي پڙهڻي جيستائين پيشاب تي ڪنٽرول ڪرين. مون چيو سائين وڏا جاهل آهن، پيشاب کان بچڻ جو شرط ان لاء آهي جيڪو طاقت رکي ٿو. توهان ۾ طاقت اها آهي ئي ڪونه. هاڻي پيشاب وهي پيو تڏهن به توکي نماز پڙهڻي آهي، قبول ڪرڻ وارو منهنجو پروردگار آهي. جملو چيائين هڪڙو خطرناڪ، منهنجي تعريف ۾ الله تعاليٰ بچائي، اهو غير شرعي جملو هو، تمام گهڻي تعريف منهنجي ڪيائين. اهو جملو آئون ڪونه ٿو ٻڌايان. مولوي ڊاڪٽر صاحب توهان مون کي نماز تي لڳائي ڇڏيو، هنن ظالمن مون کي نماز کان پري ڪري ڇڏيو، هنن نماز کان دور ڪري ڇڏيو هو. مولوين توهان مون کي نماز تي لڳايو آهي. منهنجو الله جا ٻانها، پاڪائي جو شرط ان لاء آهي جيڪو پاڪائي رکي سگهي ٿو، پوء به نٿو رکي، ڏوهاري آهي. پر توهان ۾ طاقت ئي ڪونهي. لا يڪلف الله نفسا الا وسعها، الله تعاليٰ ڪنهن به نفس تي ان جي طاقت کان مٿي بار نٿو رکي. توکي نماز پڙهڻي آهي ته مرڻ گهڙي تائين جيستائين هوش و حواس قائم آهن هڪ نماز معاف ڪونهي. ڏسو سيدنا عمر بن خطاب، موطا امام مالڪ جي روايت آيو آهي، امير المومنين آهي، نماز پڙهائڻ جي لاء اچي مصلي تي بيٺو، تيستائين بدبخت فيروز ايراني جيڪو باهه جو پوڄاري هو، مجوسي هو، سيدنا عمر بن خطاب رضي الله عنه تي حملو ڪري ڏنائين، قاتلانه حملو. ۽ ان ظالم اهڙي تياري ڪئي هئي ته منهنجي حملي ۾ امير المومنين نه بچي، تنهن جي ڪري ان خنجر کي ڪيترا ڏينهن زهر جي اندر رکيو هئائين، ڌڪ سان زهر به ڦهلجي وڃي. سيدنا عمر بن خطاب اچي بيٺو، الله اڪبر، مصلي تي ائين يڪدم تڪبير پنهنجي هن دور جي مولوين وانگر ڪونه چوندا هئا. ڪيترا مولوي آهن بس آيا الله اڪبر، مصلي تي بي صحابه الله جو رسول حڪم ڏيندا هئا اعتدلو، اعتدال ۾ اچي وڃو، سوو صفوفکم، پنهنجون صفون سڌيون ڪريو، سد الخلل، وڇوٽيون بند ڪريو، پير پير سان ملايو، ڪلهو ڪلهي سان ملايو. حتيٰ ڪه سيدنا عمر بن خطاب ته ايڏو ان معاملي ۾ حساس هو، مصلي تي جي بيهندو هو، هر صف منجهان هڪڙو ماڻهو نڪرندو هو، هر صف منجهان لائن سڌي ڪري بيهاريندو صحابه کي، ڪنهن جي ڇاتي اڳتي نڪتل آهي ان کي پوئتي ڪندا هئا، ڪو پويان بيٺو آهي ته ان کي اڳتي ڪندا هئا، هڪڙي لائن ۾ ٿي وڃن، جڏهن صفون سڌيون ٿي وينديون، پويان کان هڪڙو ماڻهو دانهن ڪندو، قد استوت يا امير المومنين، اي امير المومنين، هاڻي صفون سڌيون ٿي چڪيون، ثم ڪبر، ان کان پوء پاڻ تڪبير چئي نماز شروع ڪندا. مصلي تي جي بيٺا آهن، فيروز ايراني بدبخت اوچتو صفن مان نڪتو، ٻه ٽي وار خنجر جا پيٽ ۾ ڪري ڇڏيائين، پاڻ ڪري پيا. هيڊ آف اسٽيٽ تي قاتلانه حملو معنيٰ ايمرجنسي، ايمرجنسي، فجر نماز جو ٽائيم آ. صحابه جيڪو سو ان کي جهلي ورتو، مجاهدن جي صف هئي نه، ڀڄي ڪونه سگهيو. ڪجهه صحابه زخمي ڪري وڌائين، پر اهي هڪ ٻئي کان ڇٽا بيٺل هجن شايد ڀڄي وڃي. ڪلهو ڪلهي سان مليل، پير پير سان مليل، ڪٿان ڀڄندو؟ جهلي ورتائونس. سيدنا عمر بن خطاب کي صحابه ٻاهر کڻي ويا هليا، رت وهي پيو، ايمرجنسي آ، پر عبدالرحمان بن عوف اڳتي وڌيو، عبدالرحمان بن عوف اڳتي وڌيو ۽ هڪڙي سورل سورة العصر، سورة نصر، ٻه ننڍڙيون سورتون فجر ۾ پڙهائي ٿو، اذا جاء نصر الله، ۽ ٻي رڪعت ۾ والعصر، ننڍڙيون سورتون پڙهائي ٿو، پر انهي حال ۾ به صحابه با جماعت نماز پڙهي آهي، پوئتي ڪونه ڪئي اٿن. سيدنا عمر بن خطاب ٻاهر کڻي ويا، رت وهي پيو، کير هڪڙو ماڻهو کڻي آيو، کير پياريو ويو، کير ٻاهر نڪري ويو، آنڊا وڙجي چڪا آهن، بيهوشي جي ڪيفيت، تان خبر رت وڃي پيو ته هاڻي ڇا طاقت رهندي. هڪڙي ماڻهو ڪن وٽان پي چيو، الصلاة الصلاة يا امير المومنين، اي امير المومنين، نماز نماز. اکيون کولي ڇڏيائين. آخري الفاظ، ان کان اڳ ۾ به هڪڙي نصيحت ڪري ٿو سا ٻڌايان ٿو، صحيح بخاري جي روايت آهي، لا حظ في الاسلام لمن ترڪ الصلاة، جنهن ماڻهو نماز کي ڇڏي ڏنو ان جو اسلام سان ڪو واسطو ئي ڪونهي، اسلام ۾ ان جو ڪو حصو ئي ڪونهي. ان حالت ۾ صحيح بخاري جي روايت آهي، امر بالمعروف والنهي عن المنڪر ڪيئن ڪبو آهي، صحابه کان سکو. اسين ڪنهن کي حق ڪونه چوندا آهيون متان ناراض نه ٿي وڃي، ماٺ ڪريو ويٺا هوندا آهيون. ههڙي حالت آهي. هڪڙو نوجوان اچي پيو، سلوار هيٺ پئي آهي. سيدنا عمر بن خطاب دانهن ڪئي، سلوار پنهنجي مٿي ڪر، اها تقويٰ جي لحاظ کان به بهتر آهي، صفائي جي لحاظ کان به بهتر آهي. بخاري جي روايت، موت کان چند گهڙيون اڳ اندر به سيدنا عمر بن خطاب نيڪي جو حڪم ڪري پيو، نيڪي جو حڪم. وئي سوچيو، اڄ پنهنجون سلوارون شهر جون گهٽيون ٻهارينديون وتن، معمولي ڳالهه سمجهندا آهيون. اهو ته مولوين جو ڪم آهي، الله جي رسول فرمان آهي، پياري پيغمبر جو حڪم آهي. ڪن ملن وري رستو ڪڍيو. بابا اهو سلوار اهو مٿي رکي جنهن کي تڪبر هجي، اسان جي دل ۾ تڪبر ڪونهي. هڪڙي عالم ڏاڍو سٺو جواب ڏنو، چي اهو ئي ته تڪبر آهي جو نبي جي حديث پيش ٿي تو عمل نه ڪيو، اهو ئي ته تڪبر آهي. تڪبر تي سنگ ڪونه ٿيندا آهن. بطر الحق، الله جي نبي فرمايو حق کي ٺڪرائڻ. نبي جي فرمان کان مٿي ڪنهن جو حق آهي الله جي ٻانهن ۾؟ پيغمبر جو فرمان حق آهي نه، ان کي ٺڪرائين پيو، متڪبر آهين. دنيا کلندي، کلندي به ڇا ڪندي؟ دنيا کلندي ڇا ڪندي؟ وڏا وڏا جيڪي جيد علماء دين آهن، جيڪي واقعي متقي پرهيزگار آهن، ڪهڙي به اجلاس ۾ هليا وڃن، ڪهڙي ميٽنگ ۾ هليا وڃن، وزير اعظم جي سامهون به هليا وڃن، سلوارون مٿي هونديون آهن ۽ الله توهان جي عزت ڪرائيندو آهي. مخالف به سمجهندو ته يار مومن متقي انسان آهي، اتي به عمل ڪري پيو شريعت تي. هو منافقت، سلوار مسجد جي اندر مٿي، ٻاهر نڪتو سلوار هيٺ. ڪنهن چيو ته مسجد ۾ سلوار مٿي هجي ٻاهر هيٺ ڪبي آ؟ ڪنهن چيو سلوار هر وقت مٿي رکڻي آ مرد کي، عورت کي سلوار هيٺ رکڻي آ؟ پر اسان جو ملڪ ته آئي سنت جي خلاف نه گهڻو ڪري ماڻهن جو رويو، عورتن سلوارون مٿي ڪري ڇڏيون، فيشن آ، مردن سلوارون هيٺ ڪري ڇڏيون. پيغمبر چوي ٿو عورت پنهنجي سلوار هيٺ ڪري، مرد پنهنجي سلوار مٿي ڪري. اسان ابتو عمل ڪيو، عورتن سلوارون مٿي ڪري ڇڏيون، مردن سلوارون هيٺ ڪري ڇڏيون. عورتن تان ته ڪير ڪونه ٿو کلي، فيشن آهي. اوهان تان کلندا يا اوهان جي ايمان جي ڪمزوري آهي، ٻيو ڪجهه به ڪونهي، ايمان جي ڪمزوري آهي. پيغمبر جو عمل اچي ويو، سڄي دنيا کلي پرواهه نه آهي. قرآن ته پڙهي ڏسو، الله تعاليٰ فرمايو مؤمن لنگهندا هئا، يتغامزون، ڪافر جيڪي هڪ ٻئي کي اکيون هڻندا هئا، او اهو پيو وڃي، او اهو پيو وڃي، پنهنجو پاڻ کي مؤمن سمجهڻ وارو، چرچا هڻندا هئا، ٺٺوليون ڪندا هئا، طنز ڪندا هئا جڏهن صحابه ڪرام لنگهندا هئا. پوء صحابه عمل ڇڏي ڏنو، ته ٺٺوليون ڪن ٿا. الله اڪبر. الله تعاليٰ فرمائي ٿو پهريون سبب آهي ته اهي چوندا اسان نمازي نه هئاسون، ٻيو ولم نڪو نطعم المسڪين، شايد اسان هن گناهه کي معمولي سمجهون، پر قرآن ۾ الله ڪيترين جاين تي فرمايو آهي اهو ڪم نه ڪرڻ وارو جهنم ۾ ويندو. الله تعاليٰ فرمائي ٿو جهنمي چوندا اسان مسڪين کي کاڌو ڪونه کارائيندا هئاسون. اڄ گهڻا ماڻهو آهن جيڪي مسڪين کي کاڌو کارائيندا هجن، الله جا نيڪ ٻانها آهن، اهڙا به آهن جيڪي غريبن کي مالي امداد هر مهيني به ڪندا آهن، خبر ڪونه پوندي آهي، لڪ ڇپ ۾ غريبن جي گهر سامان پهچي ويندو آهي پوري مهيني جو، ادا ڪنهن کي ٻڌائجي نه. ٺاهيندا آهن گهر ۾ کاڌو سٺو، پاڙي ۾ ڪو مسڪين آهي ان کي موڪلي ڏيندا آهن. پر جيڪي بي دين جن کي آئون چوان اهي ڪير آهن؟ جيڪي دنيادار ڪروڙ پتي، انهن تي ته لکين روپيا خرچ ڪندا پر مسڪين کي ڪڏهن ماني جو ويلو به ڪونه کارائيندا. هڪڙو در تي اچي بيٺو آهي، چوي ٿو آئون بکايل آهيان، تون چوين ته نه اداڪاري پيو ڪرين، پوء عمل ڪڏهن ڪندين قرآن جي آيت تي؟ پوء ڪڏهن قرآن جي آيت تي عمل ڪندي؟ اداڪاري پيو ڪري. منهنجو جملو ياد رکو، جيڪو چوي ٿو ماني کارايو مون کي، ان کي ماني ضرور کارايو. توهان دل چيري ڪونه ڏٺي آهي. هي جو پيٽ ڀريل هوندو ماني ڪيئن کائيندو؟ سوچيو، پئسن جي طلب هر ڪو ڪري سگهي ٿو، ماني جي صدا اهو هڻندو جنهن کي واقعتن ضرورت هجي. کارايو ان کي ماني جيڪا گهر ۾ موجود آهي. ۽ اهو به نه ڏسو ته ڪير آهي، مسلمان هجي غير مسلم هجي ڪير به هجي. الله تعاليٰ ٻي جڳهه تي فرمايو ته جهنمي جيڪي ويندا انهن جا ٻه وڏا گناهه رب العالمين کي ڏنگين، انه ڪان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسڪين. الله تعاليٰ فرمايو جهنم ۾ ڇو ويا؟ رب وڏو جيڪو عظيم آهي تن تن جو ايمان ڪونه هو، معنيٰ مشرڪ هئا. ٻي ڳالهه مسڪين کي کاڌي کارائڻ جي ترغيب ڪونه ڏيندا هئا. هڪڙو آهي توهين پاڻ کارايو، ٻيو آهي ترغيب ڏيارڻ، ادا کارايا چڱو ڪم آهي، ادا مسڪين کي ماني کارائيندا ڪريو، اهو آهي ترغيب ڏيارڻ. ۽ الله جي نبي ڇا فرمايو؟ الدال علي الخير ڪفاعله، نيڪي جو رستو ڏيکارڻ وارو ائين آهي ڄڻ پاڻ نيڪي ڪرڻ وارو. اسين ڪا حديث ٻڌايون ٿا، توهان عمل ڪريو ٿا، اهو ثواب توهان تائين محدود ڪونه رهيو، انشاء الله اسان تائين پهچي ويو. ۽ جيڪڏهن زندگي ڀر عمل ڪندا رهيا ته زندگي ڀر ثواب ته ملندو، پر جيڪڏهن اڳتي شيء منتقل ٿي، ٿي سگهي ٿو قيامت ڏينهن تائين ثواب ملندو رهي. نيڪي جو رستو ڏسڻ وارو ائين آهي ڄڻ خود نيڪي ڪرڻ وارو. اڄ پاڻ ماني ڪونه ٿا کائون غريب مسڪينن کي. صحابي هلي آيو، الله جي رسول منهنجي دل ڏاڍي سخت ٿي وئي آهي، ۽ دل جي سختي آئون چوندو آهيان تمام وڏو عذاب آهي، وڏو عذاب آهي، وڏي سزا آهي. غالباً امام مالڪ بن دينار جو قول آهي ته رب جيڪي ٻانهن کي سزائون ڏنيون آهن ان ۾ هڪڙي وڏي سزا آهي دل جي سختي. قرآن پڙهيو وڃي اثر نه ٿئي، حديث ٻڌائي وڃي اثر نه ٿئي، اکين مان ڪڏهن لڙڪ نه وهي، دل ڪڏهن نرم نه ٿئي، سمجهي وٺو رب جو غضب آهي. ڇو ته مؤمن جي الله قرآن ۾ تعريف ڪئي آهي، اهي جڏهن قرآن جون آيتون ٻڌندا آهن روئي پوندا آهن، اکين مان لڙڪ وهي هلندا آهن، دل نرم انهن جي ٿي ويندي آهي. ته دل جي سختي الله جو وڏو عذاب آهي. ۽ اسين ڏسون پيا جنازو وڃي پيو، همراهه ٽهڪ ڏئي کلن پيا، مسڪريون ڪن پيا، چرچا هڻن پيا. ڇا توهين سمجهو ٿا ته ايڏا ڏاڍا آهن؟ ڇا ڏاڍا ڪونهن، دل جي سختي آهي، ڏاڍا ڪونهي. رڳو هڪڙو سيويئر هارٽ اٽيڪ ٿئي ته خبر پئجي وڃي ته مون ۾ طاقت ڪيتري آهي. رڳو ڊاڪٽر ٻڌائي ته ڪينسر آهي، پوء ڏسو ته همراهه جي حالت ڪهڙي ٿي ٿئيس. ڏاڍو تون ڪونهي ئي سڃاڻان توکي، ڪونهي ئي ڏاڍو. رڳو رپورٽ اچي وڃي توکي ڪينسر آهي، پوء تنهنجي حالت ڏس ڪيئن ٿو کنڀڙاٽيون هڻي. سيويئر هارٽ اٽيڪ ٿئي، پوء ڏس ڪيئن ٿو دانهون ڪرين، کڻي پهچايو مون کي. ڏاڍو تون ڪونهي ئي، تنهنجي دل سخت آ جو جنازي سان گڏ کلي پيو. الله اڪبر. هي هلي آيو صحابي، الله جي رسول دل سخت ٿي وئي آ. پاڻ فرمائيندا ٻه ڪم ڪر، الله تنهنجي دل نرم ڪري ڇڏيندو. مسند احمد. اطعم المسڪين، مسڪين کي کاڌو کاراء، دل تنهنجي نرم ٿيندي. وامسح راس اليتيم، يتيم ٻارڙو ڪو هجي يا ٻارڙي هجي، ان جي مٿي تان هٿ ڦير. مٿي تان هٿ ڦيرڻ مان مراد رڳو خالي مٿي تان هٿ ڦيرڻ ڪونهي، اهو به آهي، پر گڏوگڏ سهڻو سلوڪ ڪريو، مالي مدد ڪريو. غريب ڪو يتيم ٻارڙو آهي، ڪپڙا وٺي ڏيو، دوائون وٺي ڏيو. ويچارو مسڪين پڙهي نٿو سگهي، يتيم ٻارڙو، اسڪول جي في ڀريو. هو دنيا جي لاء ته لکين روپيا توهان ادا ڪريو نه، اسڪول جي في ادا ڪريو. يتيم ٻارڙو آهي ويچارو، ڪپڙا وٺي ڏيو، عيد تي بوٽ وٺي ڏيو، گهر ۾ ڪو سٺو کاڌو تيار ڪيو اٿو موڪلي ڏيو. پاڻ سڳورا فرمائن ٿا، يتيم ٻار جي مٿي تان هٿ ڦيريندين، مسڪين کي کاڌو کارائيندين، الله تنهنجي دل نرم ڪري ڇڏيندو. توکي احساس ٿيندو ته جيڪڏهن اوچتو آئون مري وڃان، منهنجا ٻارڙا به ڇورڙا ٿي ويندا. اهو احساس ايندي تنهنجي دل ۾ نرمي پيدا ٿيندي، اکين ۾ لڙڪ اچي ويندا، تون جيڪا سخت دلي تنهنجي آ سا دور ٿي ويندي هلي. الله تعاليٰ فرمائي ٿو اهو ٻيو گناهه، ٽائيم وڌيڪ پيو ٿئي مختصر ڪريان ٿو. ٽي نمبر تي پاڻ فرمائن ٿا، الله تعاليٰ فرمائي ٿو ٽي نمبر تي، وَڪُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ، اسين سڄو ڏينهن انهن ماڻهن سان گڏ بڪواس ڪندا هئاسون جيڪي فضول ڳالهيون پيا ڪندا هئا. فضول ڳالهيون ڪنهن نه ڪم جون. اوطاق تي ويٺا آهن، هوٽل تي ويٺا آهن، بينچن تي ويٺا آهن، ڌڪين تي ويٺا آهن، سڄو ڏينهن رات رڳو گلائون، گهٽ وڌ ڳالهائڻ، الزام تراشي. پاڻ جي قوم جو ان کان سواء ڌنڌو ٻيو آهي ڪهڙو؟ هوٽل تي هڪ ٻي بجي تائين ڌوڙ پيا پائين. اهو تنهنجو قيمتي ٽائيم تباهه پيو ڪرين. ڪهڙو چڱو ڪم ڪندو هوندين؟ او فلاڻو مسلمان هيئن، او فلاڻو هيئن، او فلاڻي عورت هيئن. اهو چڱو ڪم پيو ڪرين، پنهنجي سر تي گناهن جو بار پيو کڻين، قيامت ڏينهن پڪڙيو ويندين. هڪ هڪ شيء توکي ڏيڻي پوندي نيڪ عملن منجهان، جنهن جون تو گلائون ڪيون، جنهن تي الزام هنيا، جنهن تي بهتان هنيا تو. ڇو جڏهن ڪچهريون ڪريون ٿا، عشاء پڙهي پنهنجي گهر هليا وڃون بس. ها ڪڏهن ڪو انتهائي وڏي ضرورت هجي، ڪو مهمان اچي ويو آهي، ڪو ديني پروگرام آهي، الله ڏي پناهه ڪا ايمرجنسي ٿي وئي آهي، اها ٻي ڳالهه آهي، پر اهو معمول بنائي. دڪن تي ويهي ڪچهريون ڪرڻ، هوٽلن تي ويهي ڪچهريون ڪرڻ، اسلام ان کي پسند ڪونه ڪيو آهي. الله جي نبي فرمايو، مغرب کان پوء سمهڻ کان منع ڪئي اٿن. مغرب کان پوء سمهندو متان عشاء نماز نه هلي وڃي، ۽ عشاء نماز کان پوء ڪچهري ڪرڻ کان منع ڪئي اٿن. ڪاش اسين 10 بجي سمهي پئون ته فجر ڇا تهجد لاء اٿي سگهون ٿا. تهجد جي لاء عظيم نماز جيڪا اولياء الله جي نشاني آهي، 5:45 بجي اک کلي ويندي آهي. ۽ رات جي جيڪا پهرين ننڊ آهي نه، دنيا جي ڪا ننڊ ان سان مقابلو نٿي ڪري سگهي. پهرين حصي جي جيڪا ننڊ آهي اها توهان کي فريش ڪري ڇڏيندي. 2 بجي جاڳي تنهن کان پوء سمهو نه، اها ننڊ توهان کي اڳي کان وڌيڪ بيچين ڪندي. 10 11 بجي تائين توهان بستري ۾ پيا هوندا، اڳي کان وڌيڪ ٿڪاوٽ وڌندي، بلڊ پريشر وڌندو، شگر وڌندي، توهان جي طبيعت بگڙي ويندي. تنهن جي ڪري ماڻهو پوئين رات اٿي وڃي، جيڪڏهن سياري جون راتيون آهن، الله ڪيڏي وڏي رات ڪئي آهي، اٿي رب جي سامهون بيهي رهو، نماز پڙهو، ڇو ٿا ٽائيم پنهنجو وڃايو؟ هي اها نماز آهي جيڪا رب جي ويجهو ڪري ٿي. قرآن ۾ تتجافا جنوبهم عن المضاجع، منهنجا جنتي ٻانها اهي آهن جن جا پاسا، هي پاسا جيڪي آهن جسم جا، سي بستري کان پري رهندا هئا، بستري کان پري رهندا هئا، معنيٰ تهجد پڙهندا هئا نه، ننڊ ڇڏي تهجد پڙهندا هئا. الله انهن جي لاء جنت جو انعام ٻڌايو آهي. ۽ جيڪو تهجد پڙهندو فجر نماز ته يقيني ملندي نه، يقيني ملندي، بشرطيڪ سمهي نه پوي، يقيني ملندي ان کي. نيڪي کي ماڻهو مٿان کان ئي جهلي وٺي، مٿان کان ئي جهلي وٺو، فرض نه وڃن، اڳ ۾ ئي توهان اهتمام ڪري ڇڏيو. الله اڪبر. الله تعاليٰ فرمائي ٿو، هي ماڻهو جيڪي چوندا ته اسين فضول ڳالهين ۾ سڄو ڏينهن بڪواس پيا ڪندا هئاسون، ۽ چوٿين ڳالهه وڪنا نڪذب بيوم الدين، قيامت جي ڏينهن کي ڪوڙو چوندا هئاسون. اهي ملن جا ڊپ آهن بابا، مري ويو سو وري ڪٿان جيئرو ٿيندو، هي سڙي ويو ڪو هڏو ئي هن جو ڪونه بچيو، مٽي ٿي ويو، اهو وري جيئرو ڪيئن ٿيندو؟ الله تعاليٰ قرآن ٻي جڳهه تي فرمايو آهي، وئي سوچ جڏهن تنهنجو وجود ڪونه هو، رب توکي وجود ڏنو نه، نشان ئي تنهنجو ڪونه هو، ان رب تنهنجو وجود خلقيو، هاڻي تون خلقيل آهين، ڀلي ڳري وڃي سڙي وڃي تڏهن به رک ڪونه ٿي وڃي، جزا جسم جا ضايع ڪونه ٿا ٿين، هاڻي مون کي خلقڻ ته ڪو ڏکيو ڪونهي، ڪا ناممڪن شيء الله جي لاء ڪونهي، جنهن عدم مان توکي وجود ۾ آندو، هاڻي تون ته موجود آهين، ڀلي تون ڳري وڃين يا سڙي وڃين، جزا موجود آهن، ان کي نئين زندگي ڏيڻ الله لاء ڪا ڏکي ڳالهه ڪونهي. پهريون دفعو ڪار ٺاهڻ ڏکي هوندي آهي، پر ڦٽي پئي کولي ٺاهڻ هڪڙي ڏينهن جي اندر، دير ئي ڪونه لڳندي. الله تعاليٰ فرمائي ٿو ته هي قيامت جي ڏينهن کي ڪوڙو چوندا هئا، حتيٰ اتانا اليقين، چوندا تان جو موت اسان کي اچي ويو، انهي غفلت ۾ رهياسون. الله تعاليٰ فرمائي ٿو فما تنفعهم شفاعت الشافعين، هاڻي سفارش ڪرڻ وارن جي سفارش انهن کي فائدو ڪونه ڏيندي. ويهي سوچيو، هي الله جو ڪلام آهي، هي ڪهاڻيون ڪونهي. الله تعاليٰ کان دعا گهرون الله تعاليٰ جيڪي ڪجهه مون ٻڌايو مون کي توهان سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله تعاليٰ مرڻ کان اڳ ۾ مرڻ جي تياري ڪرڻ جي توفيق عطا فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.